مہربانہ ہمیشہ ننتنا زندگی مخلوق نہ ارا کے قدر ارے جاگا ارے افتا ارا کے اخلاق ارے رویہ ارے ہم افتا ایسابت تخینہ جاننگا بندگاک زندگی نمے خوشی ایترے کار ولی بدنگا بندگاک نمے زندنا سی بلو سبق پس ایترے کار اگر ننتنا زندنا جاننگا بدنگا مخلوقان ارا گڑاتے ہیل کن او سی بلو زیباو موضوع سرے کہ ننتنا زندگی امر مخلوقان ہیتا تہیل کن جاننگا بندگاک نمے خوشی تیترے او بدنگا بندگاک سبق کس ایترے کار زندہ سے خوبصورت تو زیباو سفر سرے اراٹینن ہر ورنہ بندگاتے تو ملے بعض وقت اندن مری کننا مزاج ما ورنہ بندگاک ننے ملی پس ولدا ہم ننے افتے تو ہی تو گپ تینا کچاری تینا جوانی تینا اخلاق کے برابر تی خوئی تمک اگر کس تینے شیف بیٹنگٹی تو نن افتے اس کن شیف تمین کپن ہندا وجہ مری کہ کنن مخلوق تو جوانی تون پیش پرین او بازنگا بدنگا بندگا کہ ارافتا فطرت تیٹی بدی ارے او تینا بدی نشان تر ولی جواننگا بندگاک نما اسے جوانی ہمیشہ یاد تخرے دا مری کہ اسے جواننگا روایتینگا بندگنا عمل و کردار بازنگا بندگاک نمے زندگی بشخندس ارا کے چہرہ اسے بشخندس تیرے کار مہر و خلوص نہ بلو اسے زیباو زندگی نما اس تے کٹنگ نہ کارے ماتے کی رکار ولی بازنگا بندگاک تینا جوانی تیان نم کے آواز ہندونو تخیر تینا کہ نما استان اوفتے کے اسے زیباو دعاس پیشتم نکک کہ اللہ نی دا بندغے ہندون سرسوب او کامیاب تخیس انتے کی دا کنا استے منجا منی کے لیے تب دا کنا بدنگا وقت ٹی کن تو اوار سلوکس ہندون بدنگا بندگاک نما اسٹی یا نمے تینا ہمو رویہ ان تینا ہمو ہی تاتین ہندونو زخم اترکار کہ ارافتا نمے ڈک ویل مچا زند مرکک اور انسان گوڑا ہندا ایتے کہ اللہ ایدانا حساب نہیں آئے اللہ نوٹک بازنگا وقتاً ہندا حقیقت پو منی کپنے کی جواننگا بندگاک بدنگا بندگاک ننا زندگی امر اسے استاد امبر پرے اگئی تینا ایتے کیف تو کنے باید دا گڑانا اچو ای شکس کپر دائی تیٹی کہ کنا زندگی اگر جواننگا بندگاک بس سنو تو اوفتا دا جاگا تینا جاگا ارے او باز جوانو کردار نا جواننگا اخلاق والا جواننگا بندگا سنو ولی ارا کے بدنگا بندگا کنا زندگی بس سنو اوفتی اینو تینا استان پائکنے کے بندگ شکریہ ادا کرنے خواہا انتے کہ بدنگا بندگا اگر نمے چیلنج کپس دا زندے نما سودے ٹی گدرے پھر تو اچو چیلنجز مطلب تو نم امر مونا پیشتا میرے دا ہمو بندگا کرے کہ ارافتا ستائے نمے ہمیشہ کرو یرے مطلب بدنگا بندگا نمے ہمو انسان جوڑ کے رکارے کہ ارافتا نم سوچ خلطا نورے مطلب ای اسی تس مثال اس مالف تسر کہ اگر نن اسی صدا و کسر اسی آئی نہیں گٹیون اس ہمو کسرٹی اگر کہ ڈوک کاک مفس ای تمی پر ای بش مفر تو ای امر چالاک مرے و ای امر سمجھدار مرے و کدا سے کنے سدھا ہو روئی ہے یا کنے ڈوک کا تین خیال کروئی اندون اگر کسرٹی کنا پتس تموک مرے انسان اگ ہمو ڈوک اور پتنا مثالٹی بننی گٹیو کہ اگر اسے پتس کنا نہ تٹی لگی تو کنے خبر تمی کہ ہاو دا واری کوئی مضبوط و چوٹ بینے جوانی چریں گے شیف ہو رہے دانگیں ہو رہے کنوا کنے ولدا دکس لگو یا کنے ولدا ہمو پتس نہ تٹی کنا ہنوئے تو مقصد انسان نہ کہ ارے نہ ہندا گڑا نہ زیا بری کیرا بندگاک نمے پار کہ نیچ سمفیس نیچ کرنی کپیس ہمو بندگاتے نشان تنی کی صحیح لیکن ایتے نے مضبوط کیے ایتے نہ ہمو کارے مٹی پین مونا پیشتا میں ودی محنت کیے پین زیادہ محنت کیے اور ایسی دیسی دا مقام سر مرے و گڑائی کی پدی ہو رہے تو کنے اندا خبر تمک کہ جوانی گا بندگاک تو تینا جاگا جوانی کریر ارا کی کن تو بدی کریر یوفتا وجان مونا پیشتا مٹ تو دا بلو استاد ہونما اگا بدی گا بندگاک ننے موٹیویٹ کرتا وس ننے دا گڑا نا احساس ایتا وس کہ نن اچسم کرنی کپنا تو نن شاید اس جاگا تو لوگ مسونا موبائل استعمال کرے آرام مرتے نا ڈیوٹی ہے نا کارے میں تینا کرے نا خواننگ گٹیوں تو خوانا نہ تینا اچو نن کے کرے نا مشکلنگا کارے ممو وقت بری کیرا وقت نن تینے دا گڑا کے تیار کینے اگر ای کسنا ہی تے بنے اسی بندخ کنے دا گڑائے پائے کہ ای چس کرنی کپر تو انسان نے تیٹی قدرتی نفسیاتی ایسے انہوں حصص پیدا مری کہ او خام خام کارے میں کی گک اگر نم اسے چنا سے خمبو کہ چنائے نم پارے کہ دا گلاس سٹی دیر پورے دا شول پیس دا بٹ پیس دا نقصان مری او چنا ہمو کارے میں ضرور کہ انسان نے تیٹی جاگس نے جاگس زدی گا چنا ضرور مری گک تو اگر کہ ننیت کے جوانی گا مخلوق نہ تو جوانی گا مخلوق ننے مہر احترام ہمدردی دنیا نہ زیبائیں گا گڑا تے لیتے ہمو احساس کہ ارانا نن پان کے زیبائی ہے نن الفاظ اتٹی پانی کپنے کہ اراد نن انسانیت باقی ارے ہمو الفاظ اتٹی ایت کے نا ولی ہندن نن ارا وقتا بدنگا بندگاتے تو ملے نا تو بدنگا بندگاک ننے مضبوط سمجھدار خوددار جوڑ کے رہے
اندن لگی کدا بندغاک صرف ننے اسے پین روپ پس ننا کشین کے بسو صورت مطلب ای اولا اسے اندن صفا و بندغا سسوٹے کی کنے ایچو گڑاس کرننگ نظرت تم تو کی چیلنج آتے ایکسیپٹ کرتا ٹی چو کارے مس کرتا ٹی کی اراڑے ٹھموڑی جون ولی دا سکن ایسے چیلنجز ملا دسے ہی مضبوط مسون دا سکس کنے پائے کہ بھئی نی دا کارے میں کرننگ کپس تو نہ افتے پانی کی بھئی بابو میدان ٹھینن ہمو کارے میں کھیلنی شاید تینے کہ اراڑی نوم ننے چیلنج کرے نورے تو پانی کا مقصد داری کہ جوانی کا بندغ بے شک نمی خوشی ہے تیرے کار بدیں گا بتا سبق کے تیرے اور سبق کٹی اندگڑا امریکہ کی جوانی کا بندغ کمر کی پارے ٹک کہ نما زندٹی زندتنا ہمیشہ ایسی درسگام بروپو جواننگا بندگاک بدنگا بندگاک ہر ورنہ بندگاک ننگ کے ننا استاد امبر برے رہے اور ننے جواننگا بندگاک مہر خلوص برداشت شکر گزاری تمو چگڑا تیل لیتے ولی اراڑے بدنگا بندگا تایت مرک اوڑے احتیاط صبر سمجھداری عقل انکارے ملنگ پہچان کرننگ اور مخلوق کے پو مننگ تو نوار وار ہیل کرننگ نام اسے بلو سبق سے تیرے کار ہندا وجہ رے کہ نن تنارا وقتا نیت تے صفات خن تو ننا است کٹنگ اٹی نن کے آسانی مرک ہندن بدنگا بندگا کرا وقتا ننے ہیل تیرے کہ ہر خوشی ہر مخو کا بشخد نپدٹ سچائی اف راست باشی اف تو ہندن ننے دا گڑان خبر تمہیں کی تا دنیا نے کے سفر ارے او ہر ورنہ انسان آتی تو ننا کسر ملائفک اور ننے قیمتی گا انسان ہمو وقتا جوڑ کے کیارا وقتا نن دافتیان پترینگی نا دافتیان پار مرن تو گڑا ننا زیبائیں گا تقدیر پین جوانی نا پارا کائک اگر نم خانی رے کہ بلو عمر نا کے بندگا کرے او ارا ہی تے کیرے او پختہ ہوئیت کیرے انتے کیرے کہ او اندہ دکا تے کنگونو اوفتے خبر ارے کہ ایت کرو کا بندگ بائے تینا ملک تو انت حسابت ملنگٹی اور ہنت حساب نہ ہیتس کے کوئی مو نہ کنے امر نقصان یا فائدہ سے تک اندن تینا بزرگ آتے تو تینا بلاتے تو طول بو تم نمیں دنیا نہ دا کل تجربہ کم حاصل مرو رکھ